اليوم راح ننتقل لاوروبا، المطبخ الفرنسي. معانا نيكول مفطوم، يا هلا وسهلا، نورتينا. ميرسي. جاي خصيصا لنا من ساحل العاج. حلو. Aux poires et au roquefort. يا لطيف، تمام. فهمت شيء؟ ولا شيء. Surprise. رهيبه. أنا جعت. Bon appétit. إفطارنا غير اليوم 3:30 بتوقيت بغداد على أمبيس العراق وشاهد. رمضان يجمعنا.